ایدے، ایدے۔ دا سڑوکا پیٹی دن نا داڑے پلنگ آ تخوکے۔ دا سڑوکا پیٹی دن نا پلنگ آ تخوکے۔ مائی تینا با ءِ تور، کنا ایلم نا ارا ءِ۔ زیادہ ہیت کپہ کنتو۔ جوان کروٹ نے۔ او ننا مغز نا کننگ کے، نم تو بس بہانہ اس خوارے کہ ایلم نا ترقی مسنے، بس نن کان داسہ جاٹ متنے نمے نم ہنانو۔ نن تو دا خاطر بسنن کہ ننا ایلم ٹپی ءِ، اونا ارفنگ کہ بسنن، نا شکل ءِ ہرنگ کہ بتنن۔ تو ارف ایلم ءِ تینا۔ ہاؤ۔ اونا ٹپی مسو، مگہ ای نا ٹپی سرینٹ؟ نہ، نہ، کنے ہراڑے خبر ءِ، ای ہراڑے پاریٹ کہ نی ٹپی کرینس کنے۔ نن تو دادے ہرنگ کہ بسوسن، ولے نے ہم اونا دا ہراڑے ہیت کننگ کیک، دادے تے نی با ءِ تفینس تہ تعویذ آتے تو۔ ای با ءِ تہ تفینٹ تعویذ آتے تون۔ ایلم نا آن اس تفک کنے اسل خرچ کے۔ دا نی اس کہ پست نا داخہ نوٹ آتیان پرے۔ ارغ نا تینا نی با ءِ بند کرینس لوکل آتیٹی، نی پیری کیسہ ملا ملا آتیا۔ ارغ ءِ تینا ہر مسکین ءِ۔ پالن انگا پشی آنبار ءِ کاٹم ءِ تینا بڑزا کننگ کنا ریلے۔ دا تو چاہنگک۔ کنا ریلے تینا ہیت ءِ کرک کہ نی تعویذ کریس، کریس کنا ایلم نا برام نے تو بس، نہ تہ نن پین جاگہ برام ءِ دانا کریسن تیار۔ نی تینا پا کہ دنیا غان کل آن عالم آن بٹینس تہ داڑے نہ تنا کیرغ آن کرینس تہ مسکین سرنگ کپک تعویذ گر۔ کنا ارے نا پن ءِ ہلپیس مریم، ای نے ہندن کروٹ یاد کروس نے۔ زیادہ ہیت آن ہرف دا زیدار تے تینا ہند آکا گم۔ ہلبو تا چناک تا بھاز زوراک اسے۔ ہلبو تا کامبو، کامبو، ہلبو تا، ہلبو تا، ہلبو تا، ہلبو تا، جوان کینہ تینے۔ ہلبو تا۔ ہلبو تا، گڑاس کنا۔ ورکا بیسنے تینا گلولہ غاتے شالا آٹ رنگ اس خلے نئے نا چناتے۔ نا انت خیال ءِ نی کنے بے وارث خیال کرینس ہمیک مر۔ سڑوکا بوزتون۔ ایسنے دنیا نا تینا گلولہ غاتے مچ کرے۔ ای داسہ تینا ایلم ءِ پاو بریک نمے ای نے جوان کیوہ داسہ۔ ای بے وارث آ۔ خدا نا پن اٹ۔ ابوئے۔ ہلو، ایلم کنا توار ءِ بننگ ٹی اس نا؟ ای پین تینا بے عزتی ءِ سگنگ کپرہ۔ دا ایسنے تینا گلولہ غاتے کنے بھازی اٹ خلکنو۔ انت نے خلکر؟ تو گڑا امجد ہچ پاتو تا؟ او ہراڑے ہیت کننگ کیک، اونا با بند ءِ، اوفتا مون آ انت پائک تا؟ ولے نی فکر کپہ کنا ایڑ، نا ایلم زندہ ءِ۔ ای مچ آ خاندان ءِ تہ ہندنو سبخ اس ایتوٹ کہ یات کیر۔ ایلم اللہ زندگی ایتنے، دا کنے اسل بے وارث خیال کرینو، دافتا خیال ءِ اسل کنا کس اف، نن امر کہ پان بس ہندن ننا مرضی ءِ۔ کنا ایڑ نا وارث آک داسکان آ زندہ ءُ۔ ای بروٹ او کل وارث آتے تینا گیرام آ دروئے۔ کنا پن ہم دلیر ءِ، دلیر۔ او ایلم، بس برک زو بہ، ہندنو سبخ اس ایتے تہ، ہندنو سبخ اس ایتے تہ، ولدا کنتو کس اس تہ اسل ہیت کپ۔ نی فکر کپہ کنا ایڑ۔ ہو ایلم، ہو، بس زو بہ۔ کنے بے وارث خیال کرینرے۔ داسہ بریک کنا ایلم، نمے جوان سبخ ایتک، یاد کروٹے۔ نی آخر تینا بدلہ ہلفیسہ، ہنداخہ صبر کہ، ایلم کنا برے کل آن ہرفک۔ انت؟ نی اودے پاریس؟ او، ای اودے فون کریٹ داڑے خواہفیٹ، بریک ایلم کنا، او فیصلہ اس کیک داڑے۔ کنے منظور ءِ۔ انت؟ ہنداکن نی پاریس؟ جوان۔ نی داسہ کنے کشنگ خواسہ، ولے نا ہیت آک مفسہ۔ اگہ ای دا اراٹی متوٹ، نی ہم مفروس، پین کس اس مفروئے۔ اوہو، پین کس اس مروئے۔ ہیت ءِ ہرا کراڑے سر کریس، ای تو نے ہم بیزار اٹ۔ انت پاریس؟ او، کنا مطلب دادے کہ نی کنے پہہ مفیسہ۔ ہرام کہ ای پین کس ئنا بارو ٹی سوچ ہم کننگ کیوہ۔ ای نے جوان پہہ مریوہ۔ جوان پہہ مریوہ نے۔ اوف۔ بے وس، دا پا کہ زیات زخمی تو افیس، ٹپاک نہ مرو۔ ٹپ آک کنا مرو۔ زیات ٹپی متنٹ، ہو؟ ولے نی ہتہ، ہتہ پین بے شاد آ ٹپ آتیا کنا تینا دوتیا انعام کرک، خوشی کرک۔ نہ، نہ، کنا مطلب دادے کہ زخم امر مریک، زخم امر مریک، بندغ ءِ تکلیف مریک یا نہ؟ ابا، ابا، او ابا، اسٹ تو دا تاتو نا چناک ارے، اراتا پھل آتے برباد کریر الار۔ تو نی ہندا پانے کہ بسس؟ الے پین انت؟ نی اوتے منع کننگ کتوسہ؟ ای امر منع کیو تا ابا؟ ای اگہ اوتے منع کیو کاٹم ءِ کنا پرغرہ۔ ہم بس، خف تو داسہ۔ نی خف تور نور جان، نی خف تور۔ داسہ بریک نا دلیر جان، داسہ او تینٹ دافتے پائک۔ اماں، گڑا کنکہ انت حکم اسے؟ نی ہن گوازی کرک سلوکس ننے ہرسہ۔ ای گوازی کپرہ، تاتو نا چناک خلیرہ کنے۔ بر ابا، شرم ہم بفک نے، دا بھلا ڈیل اتون نی چناتیان خلیسہ؟ ای چناتیان خلیپرہ ابا، اوتا آئی ابا کہ ارے ہندن دن کٹ کٹ ہُررہ کنے۔ سنبھالہ تہ داسہ۔ اسٹ تو مہمانو بسنو ارا خواجہی کننگ ٹی، ایلو زیزاد تا چوڑا انگا زیزاد تا پشی آن بر شوررہ بندغ ءِ۔ کاٹم آ لگفینے، دے خنانے دنو چنا۔ پشی آنبار شوررہ۔ کاٹم نا کنا دا حالت ءِ دیر کرے، دا ہیت ءِ استان دریس۔ اے تے خنپیسہ نی کلولہ غاتے تہ۔ نی دا کلولہ ءِ ہرفینس، پیشتم، پیشتم ہن گوازی کہ پیشن ءِ۔ آ، خلیرہ ننے چناک، نم اسہ ہیت اس پہہ مفیرے، قسم ءِ وار پارینٹ نمے ولدا اسل پہہ مفیرے۔ عذاب اسے ٹی اختہ کرینو کنے، کس اس کنا ہیت ءِ پہہ مفک۔ مصیبت تو دا کل کنکن۔ داسہ ایلو مصیبت بروئے، اسہ پین جنجال اس ودی کروئے کنکن، پین جنجال اس۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بسس خیر اٹ؟ ہاں، نم کن اسہ خوشخبری اسے۔ خوشخبری؟ او انت اسے یار؟ نہ، نہ، دن پاپرہ نمے، تانکہ نم چاہ و بسکوٹ نا بندوبست ءِ کتنو۔ یار سلیم جان، چاہ بسکوٹ کنا نیمہ غان۔ نی دا پا کہ خوشخبری انت ءِ یار، زو کہ یار۔ اور نہ ہیت داسہ مس۔ تو بنبو، خوشخبری دادے کہ نما پوسکن انگا صاحب دفتر آ بفک۔ نم کل آزاد ارے۔ ہرا پوسکن آ افسر؟ اوہو، یار ہمو کہ داسہ ترقی تے مسنے۔ یار ہمو امجد صاحب نا پائک، پین دن نا پائک۔ اوہو، بالکل امجد صاحب۔ کنے خبر ءِ کہ او ٹپی امر مس، امجد صاحب۔ ٹپی امر مس؟ امر مس؟ یار، البو دا ہیت آتے۔ نن تینا کاریم تے کینہ، صاحب برے یا بف، ننا انت اس؟ ہاں یار، نا ہیت تو راست ءِ۔ یار سلیم جان، نے خبر ءِ اونا علاج ءِ دیر کننگ ٹی؟ دیر کننگ ٹی؟ ہمو دیر ءِ یار، خبر مخک، جکک، کنا خو ہچ سمجھ ٹی بفک۔ ہاں، ڈاکٹر گل خندان۔ اصل جند ءِ تہ ہمونا پاننگ ٹی۔ او یار، او تینٹ اسہ گنوکو ڈاکٹر اسے۔ تولک ہم مخک، جک مریک ہم مخک۔ او امر علاج تے کیک؟ اگہ او علاج تے کرے نا، تو مشکل ءِ کہ صاحب دا جاگہ نا چارج ہلے۔ صحیح پاسہ۔ انت مطلب؟ مطلب ءِ ولدا پاو نمے۔ پہہ مسرے؟ اوہو، دا خانہ نیک آک کنا گڑاتے ہراڑے تخرہ، ہچ پہہ مفرہ۔ افس۔ لالا، انت اس پٹنگ ٹی اسک؟ یار، دا کنا جراب آک ہرانگ ہنار؟ جراب آک نا؟ زرس لالا ای پٹیو تہ شاید ہندا دا تو افس لالا۔ انے خدا ہدایت کے۔ کنا جراب آتے بینانس؟ لالا، گڑا دنا تے بینوسٹ۔ آخر نے دے پارے کنا جراب آتے بین؟ لالا، کنے الوکا گڑا ای امر کروسٹ؟ اوہو، انت مصیبت اس جوڑ مسنے کنکے۔ انت شر و شور شروع کرینرے نم؟ آخر نی کنے پا، دا کنا جراب آتے امر ہرفے؟ کنے انت خبرے؟ ننا انت کاریم ءِ نی دانا گڑاتے ہرفسہ؟ آ لالا، دا جراب آ ہفت۔ بسم اللہ۔ ہمینگ، ہمینگ۔ گند کننگ اٹی۔ گڑا کنا مرے لالا۔ اوہو، نا مسر۔ پین they اس خبردار کنا جراب آتے نی ہرفیس۔ نہ، نہ لالا، پین وخت ہرفپرہ۔ نی دانگ با۔ جی لالا۔ پین جوڑ اس ارے اف؟ لالا، ہنداتے ہم نی کباڑی آن ہلکوسس و ہرا نی بھلا جوان انگا بازار آن ہلکونس، ہاں؟ بس پیش تم، پیش تم، غیب کتنی کنا مون آن، پیش تم۔ جوان لالا، جوان لالا، خدا حافظ۔ دا گندہ، دا گندہ کنا کمرہ ٹی امر بریک؟ ایڑ ایلم ناو۔ نے داڑے ہندن تولفنگ کیسنٹ، اسہ گڑانس ہم اف نے۔ اخر داسہ نی کنے پا، ای امر کیو؟ دفتر ٹی کنا انتظار مننگ اٹی، ای دن ٹپی ٹنٹی امر کیو؟ داسکان تو لالا سر متنے، قصہ غاک تو داسہ شروع مریرہ۔ وای کنا قسمت! با چلپا کرے، چالو رسینگا۔ الا، نی داخہ مونجا اس، خیر ءِ؟ جی ہو، خیر ءِ۔ الا، نی داخہ مونجا مونجا اس؟ ارے مونجا مفک گڑا امر کیو؟ داسہ تینے مونجا کپا۔ کنا چناک نا بدلہ ءِ ہلکنو۔ خوش مہ، پریشان مفا۔ امر پریشان مفر گودی؟ نا چناک کنکہ اسہ پین مصیبت اس بش کریر۔ اے دے دلیر خان مننگ اٹی داسہ عذاب اسے ٹی شاغک کنے۔ گڑا نی انتئے کہ داخہ خلیسہ؟ گودی نی اودے تپیسہ۔ ہرا ٹائم کہ اونا میٹر گھمائنگا نا، گڑا کس ءِ درست کپک او۔ کل ءِ لتاڑو ہنداڑے۔ اسہ ہیت اس نے پاو، نی اسل غم کپیس، دا فوج ءِ ای انتئے کہ داڑے ایسونٹ؟ نے تو نیکی کننگ بیکار ءِ، نیکی زوال اسے اس۔ بیزار کنے نا نیکی تیان۔ خدا ءِ تینے من پیش تم، دا تینا فوج ہم درک۔ ہنبو۔ انت عذاب اسے ٹی کنے شغار دا۔ دا ترقی اس کنکہ متو، اسہ عذاب اس جوڑ مس، عذاب اس۔ امر کیو خدایا، امر کیو۔ راکٹے۔ ہاں۔ اللہ او بابے، وخار، وخار، کنے نی پوسکنو بندغ اس لگس۔ ولے نم کنے متکنو بندغ اس لگنگ ٹی ارے۔ دا تو کمال ءِ، ننا کمال ءِ دا۔ ہندا خاطر سماٹ ان سماٹ۔ انت مطلب؟ مطلب دادے یار، نی تینٹ سمجھدارو بندغ اسے اس، نن ٹکر ٹکر برباد خوار ان یار۔ بھلو پکڑ ارے نم۔ ولے اسہ ہیت اس تو پابو۔ ہاں صاحب، پا، اسہ ہیت اس نے صد ہیت پاوہ۔ دا نم امجد ءِ درست کیرے؟ راغ ارے؟ امجد؟ ہاں؟ ارے امجد۔ کمال ءِ، نم ہراڑے رہینگرے؟ یار، دا گلی نا بادشاہ، بادشاہ۔ اے مون پہ مون ارائے کنا۔ مون؟ تو گڑا امجد ءِ نم درست کپیرے؟ امجد، دا ہمودے چپ کہ دا کہ ارٹمیکو برام ءِ کرے۔ انت؟ ارٹمیکو برام؟ واہ واہ، ای دروغ زندگی ٹی تڑتنٹ۔ ای تینا دا گناہگار انگا خن تے تینٹ خناٹ۔ امر؟ راست؟ جوان، داسہ پاوہ تہ۔ داسہ پاسہ تہ، ولے ننا گڑا سوچ بابے۔ نم صبر کبو، ای بریوہ۔ کمال ءِ یار، امرو سیانڑا ءُ بندغ ءُ، امر سیانڑا مسنے دا دنیا، ننے ہم دھوکہ ایتک۔ واہ رے دنیا واہ۔ راکٹ۔ انت اسے۔ ہاں۔ یار دا جوان اس، جوان۔ مکان داسہ ارغ نا ٹائم مرے، خانہ خراب ارغ کنتون کینہ ایونی۔ ہراڑے؟ ورگ دیونی۔ چناک، پہہ مسرے؟ How, how. ہندن ہلبو خلبو تا کہ پین وار داڑے بننگ نا پن ءِ ہلپ۔ اماں، نی ننے پہہ کریس، ابا ءِ دے پہہ کیک۔ دا باوہ نما داخہ بہادر مسکہ نا، ای نمے پاتویٹہ۔ نہ، داسہ نے کن جنگ کیو۔ انتئے؟ مگہ انت مریک؟ ہاں؟ نی تول آرام اتو۔ ننے نا ضرورت ہم اف۔ نن تینٹ تینا لائخ ان۔ نا دا پا کنے جنگ جوانو گڑاسے۔ ہاں با، جوان اس۔ اسہ بندغ اس نا کاٹم آ سوار مرے، نی اودے الیسہ؟ امرو ہیت کننگ ٹی اس۔ گندہ تون بندغ تینے گندہ کپک۔ بندغ سوچ و فکر کیک۔ نی دا چنا تے جنگ ئنا پاننگ ٹی اس۔ دا جنگ پگہ نا دے بھلو جنگ اس ودی کروئے۔ انت جنگ اس مروئے؟ دا ہر دے اخبار آتے ٹی نوشتہ ءِ کہ چنا تا جنگ ٹی بھلا لانچار تینے اور داخہ بندغ آک خلنگار۔ نا مطلب انتے؟ کنے پہہ تو کرک۔ کنا مطلب دادے کہ بندغ اول سوچ و فکر کیک، گڑا گڑاس کیک۔ نم تو اسل جنگ کے تیار مسرے۔ دا جنگ ٹی کس خیر خنانے؟ دا جنگ بربادی جوڑ مریک، بربادی۔ راست پاسہ، ولے۔ ولے انت؟ او گڑاس پائک نی برداشت کرک۔ کنے امید ءِ کہ او ہرا وخت اونا غصہ ٹھنڈا مس، پشیمان مروئے، نے آن معافی خواہوئے۔ خبر اف نی اینو امرو ہیت کننگ اٹی اس۔ ابو اے کنا قسمت۔ پوک، نی کنا ہیت ءِ پہہ مفیسہ۔ چناک، تیار مبو، دشمن سر مسنے، حملہ کے تیاری کبو۔ او رضیہ، او رضیہ۔ انت مس نے؟ نی ہنداڑے آرام اتو تول، نن تینٹ بھاز ان اوڑکے۔ نا دا چپی و راستی انگا کاریم آک ختم متوس۔ انت چپی راستی کاریم کریٹی آ؟ بس داسہ چپ کرک، دم دریفس ننے۔ مریم! او مریم! بسس لالا۔ امر بفرہ؟ ایڑ کنا داڑے عذاب اٹ مرے، او ای بفر، دا امر مننگ کیک؟ ہرا دے؟ دیر لالا۔ ہندا امجد پین دیر۔ ای دادٹ۔ اوہ۔ کمال ءِ۔ نم دن ٹپی ارے کنے سما اف۔ ایڑ تو کنے تینا پارے کہ او ٹپی ءِ۔ ٹپی نی اس؟ اصل دلیر جان، ہیت دادے کہ صفا صفا پاتنہ۔ انت؟ صفا صفا پاو تہ کہ ای امر ٹپی مسٹ۔ لالا، ای فون کریسٹ، او کنا وجہ غان بسنے، پہہ مسس؟ ای تو پہہ مسٹ، ولے نی ہم پہہ مننگ نا کوشست کر۔ دلیر جان ءِ انتئے پریشان کیسہ؟ امر پریشان مفر، کنے فون بس، کنے آ ڈغار تین مس۔ ای اینو اسٹ اسٹ آن حساب ءِ ہلیوہ۔ بس، نی فون کریس تا، داسہ سنبھال تا، ای ہناٹ۔ ہاں، امر اس شاعری؟ واہ یار، انت پاو نے، ہندنو شاعری اس ئس، بس دنکہ اینو نا دے۔ اینو نا دے؟ انت مطلب؟ یار، نی دن کس مچہ وضاحت کتہ، ای پہہ متوٹ۔ او، وضاحت صاحب، اسٹ تو نا دن وضاحت آن تنگ مسن۔ ہر گڑا نے کہ وضاحت کروئی تمک۔ اسٹ تو نما ہندا ہیت کنے خوش بفک کہ غصہ ءِ بامس آ تخانورے۔ ولے یار، نی انتئے غصہ کیسہ؟ جی نہیں، غصہ کپرہ۔ دے بس۔ بابا۔ دا دیرے؟ بابا جی، ننے معاف کہ، داڑے کس نے خیرات تفک۔ او صاحب ہم اف۔ نی دن کہ منہ دے آن پد برک۔ صاحب ننا چھٹی آن واپس بریک، پدا انشاءاللہ تینا کاٹم نا صدقہ ایتک نے۔ انت؟ کاٹم نا صدقہ؟ او یار، اونا جان بچا، اونا زائیفہ اونا کاٹم ءِ پرغاسس۔ نہ بابا۔ ہو بابا۔ نم بابا جی دن کبو کہ دا شاعر ءِ مون کبو کہ نوائے نمے گڑاس ایتے۔ کنے معاف کبو، کن تو شاعری آن بیدس ہچ اس ہم اف۔ ہاں، فقیری نا زی اسہ شعر اس عرض ءِ۔ جی جی، ارشاد، بسم اللہ۔ ارشاد، ارشاد، واہ۔ بند کبو دا شاعری تینا۔